سلام كبرات حواتين حاتين أبرحون كربان زلخم نايز مدب زي تخاتاتلتي እግዚአብሔርና ባረኸ ይባርኩም በመውጣናን በመታውናን በማ በይኑን እሱ ይባረኽ ንሱ ኸአ ይኽበር ባር አብዝ ሐለፈ ትምርትና አመጻ ጸላካ ጽድቅ ድማ ፎቶኻ እግዚአብሔር አምላኽካ ድማ ሐለፋ ብጾትካ በዘይት ሐጎስ ቀባአካ ዝብል ካብ ዕብራውያን ምዕራፍ 1 ካብ 7 እስከ 9 ዝወሰድናዮ አብ መዝሙረ ዳዊት ውን ተደጊሙ ዘሎ ነትናይ መዝሙር ዳዊት አንቢበ በዚህ ትምህርት እዚ ካላአይ ክፋል ክንቅጽልና መዝሙረ ዳዊት 45 ካብ ቁጽሪ 1 ክሳዕ 8 ዘሎ አነ ግና ግዜ ስለዚህ ብለይ ካብ ቁጽሪ 3 ከምብቦ 3 እስከ 8 ዘሎ አታጅግና ይብል ብዛዕባ ኢየሱስ ሰይፍኻ አብሕቑኻ ዕጠቕ ክብርኻን ግርማኻን ልበስ ምእንቲ حقن ገርህነትን ጽድቅን በግርማኻ ውጣ حق ሒዝካሲ ትሕትና ዘለካ ኾይንካ ገርህነት ዝብል አብገሊኡ ትሕትና ይትርጉሞ ትሕትና ሒዝካ በጽድቂ በግርማ ውጣ የማነቲ ኢትካውን ዘፍርህ ነገር ክትምህረካ ብዙሕ ዘፍርህ ነገር አብኢዱ ተገሪ ኢየሱስ ክርስቶስ ፍላጻታትካ በላሕቲን አብ ልብ ጸላእት ንጉስ ያአትዋ ህዝብታት አብ ትሕቲኻ ይወድቁ ወአምላኽ ይልሽዑ ዙፋንካን ዘለዓለም ዓለምዩ ዘንግ መንግስትኻውን ዘንጊ ቅንዕና እያ ጽድቂ ትፈቱ ረሲእነት ትጸልእ አብትናይ ዕብራውያን ግን ዓመጻ ትጸልእ ኢሉ ስለዚህ አቤት አምላኽ ሎሚ ረሲእነትን ዓመጻን ስለዘሎ ካብዚ ከመገና ሓራን ወጽዩ ናይሎም ትምርትና መቀጸልታ ናይ ዝሐለፈ ስለዚህ ጽድቅ ትፈቱ ረሲእነት ትጸልእ ስለዚህ እግዚአብሔር አምላኽካ ሓለፋ ብጾትካ በዘይ ተሐጎስ ቀብአካ ይብለን እግዚአብሔር ይመስገን ዘይ ተሐጎስ በመንፈስ ቅዱስ ዝርከብ ሐጎስ እግዚአብሔር ሰመሮ አገልግሎት ከተገልግል ኮለኻ መንፈስ ቅዱስ ዝህበካ ሐጎስ እግዚአብሔር ይመስገን ቁጥር 8 ተመላእና ጽቡይ አልባስካ ሁሉ ከርበን ዓልወን ዝባድን ይጨኑ አብ አዳራሽን ሐርማዝውን በገናታት ባህ የብለካለው ይሉ ኢየሱስ ክርስቶስ በስቃይ ሐሊፉ ናብ ክብረት ከምዝደየበ እዩ እትመልእኽቲ ዝኾነ ኮይኑ ትርእስትና ግን ጽድቅ ትፈቱ ረሲእነት ጸልእ ስለዚህ እግዚአብሔር አምላኽካ ሐለፋ ብጾትካ በዘይ ተሐጎስ ቀብአካ ኢየሱስ ሐለፋቶም መዓይቱ ኮይኖም ዘገልገሉ ንሕና መዓይቱ አምላኽና ኢልሎ ጳውሎስ እሞ ምሳታቶም ኮይኑ ይገብር ነበረ ዝብል አብ ማርቆስ ምዕራፍ 16 ካብ 16 ክሳዕ 11 ተጻሒፉሉ ጎይታ ድማ ምሳታቶም ይገብር ይብለና ስለዚህ መዓይቲ ኮይንካ ክትዓይ ኾልኻ እግዚአብሔር ድማ በአኺ ክጥቀም ኮሎ እንተዳ ክብር ትወስድ ኮይንካ እንተዳ تعمس كوينكا أملاخ غير وخنسو نرسخا كتشيملون كتنعدلون تدلي كتمسجنلو تدلي ويتدلي انت راخونكي نسو عمصاي بعرب زحلفه تمرتنا اتوم عمص زغبرو رينا مالنا غويتاي زبلني غنا فقاري زي يغبر ام منغست املاخ زاتي يكونن ابت دحراي غنا خبلوني بسم كادو اغاننتي ايوصانان بسم كادو ايتنبنان بسم كادو خي بزو حيلي اي غبرنان كبلون يوم انا غنا خبلومي اتم غبرت عمصا كتو اي فلطكم كباير حقو زبل قال اماتيوس رينا نير غويتا يسوس غن كم تزرعنا اب وانجيل يوحنس شاو اي معرف نتي زلا اخو زخبر غنا نسو حقኛ ايمو ابو عمصا يلن تخابر ززارب غنا كبرت رؤسي ززارب بزبله أبيلنا بزتقبره غيرنا زتقبره قبر كبر زقبو እግዚአብሔር ጥራይ መስጋና ዝግቦ እግዚአብሔር ጥራይ አቶም መሳርሕቱ ዘዓዩ ግና ከከምቲ እሙናት ኮይኖም ዘገልገልዎ አቅድም አምላኽ አስቦም ከቀበልዮ ተጸጋናትዩ ተኸለትናትዩ ንሱ በቲ ዝሃቦም ጸጋ ናዓየዩ በስሙ ስልጣን እናናገፉ
حرنا وصوص عيو زبله كله بخمي نأملاخ أمونات كوينو ما قلقلو أتحياواي أمون باريا النابلة شمال ساعات جناي سلازي لومي كبرز دلي سوات كن قصري أقول له منو كابي نوتيخا أنا أزي أتبقنا برسول كرد أنا زلو حكيم سلازي إذا خال أي كفال مريشنا بزعبا يسوس كن كتسل أو وانجيل يوحنس كتسلون ويتا يسوس زحالة في برنامجنا خمس بالكم أب وانجيل يوحنس 10:3 بزعبا سقلته بحس ذات وازي خباي تحلف قبل كله نمكرا كدالو خلو يهوداس قرطاوي نخت حزو እናተ ዳለው خلو ወይታ ኢየሱስ ጸሎት ጸልዩ እቲ ጸለየ ጸሎት ፈቃዱ ንኽገብር እዩ እሞ እንታይ ልጸልዩ ኣብ ምዕራፍ 12 ቁጽሪ 17 ከንብቦ ሕጅስ ነፍሰይ ጉህያ ኣላ እንታይ ሞኽብሌ ኢሉ እንታይ ሞኽብሌ ምክንያቱ ኣብ ሮሜ ምዕራፍ 8:16 ከመይ ጌርና ከምንጽሊ ኣይንፈልጥኒና መንፈስ ግና ነደኻምና ይድግፎ እዩ እቲ መንፈስ ንሱ ከም ፍቃድ ኣምላኽ ገይሩ ስለቶም ቅዱሳን ይጽልዩ ዝብል ቃል ኣሎ ስለዚህ እንታይ ሞኽብሌ ዝጽልዮ ሳነ ይመስል እንታይ ከም ጽሊ ጽፍኦ ይመስል ግን እንታይ ልመስልኩም ብድሕሪያ ዘላ እንታይ ሞኽብሌ ምስ በለስ ካብዛስ ዓዚ ኣንዶ ኣድሕነኒ ኢሉ ግናኸ ምእንቲ እዚኤ ናብዛስ ዓዚኣ ዝመጻእኩ ምስ በለ ኣቦ ኢሉ ሽዑ ንስምካ ኣኽብሮ ምስ በለስ ሽዑ ካብ ሰማይ ኣነ ኣኽቢረዮ ኣለኹ ከም ብሓድሽ እውን ከኽብርአ ዝብል ድምፂ መጽ እንታይ ከም ፍቓዱ ምስ ከደ ከም ፍቓዱ ምስ ጸለየ ፍቓዱ ምስ ገበረ ኣምላኽ ከቢሩ أنا نسخاتكم من فقاد بمقبارنا النخبرو تأمرات بمقبار أيكونن وي زخونا نجر بمعياي أيكونن كم فقادو نخبرو انت دقا نقبر كوينا شعينا نعمل خبير رايو نبل أبا خانا دي خانا خبر مالتكو قالي ترقم انتاي مالتي كلتا سلسة ترقم الله حدا حلاي الله مالتي قل نبؤون نديون حسوم قال زوتس مالت زنعو ويدما فقادهم زي قبر ما ليتي ترقم سلازي نعملخ فقاد بمقبارنا النخبره سلازي قويتا يسوع كريستوس أبو نسمك خبره خبر كولنري أما عرف 10 شو عتخه انتهي زبلك على له أفقدي 10 كم زبلك على له يوحنس نعرف 10 شو عته فقدي 10 كم زبل كل ناتينات كايو أتنات كاون ناتيو أنون أباتاتهم كبركو يسوس نبو أخبرو كل خاء تقبلو أبون ودي أفكر إيمو كله أب إيدو حبويلو أتي أبو نودي ذهبو نعنا سل ذهب الناسي بتنسو ذهبنا من خبر يزارب زلبزي كلنا تينات كايلو نبو نات اللي يخلو بيت يسوس أتنات كاون ناتيو مش بلس أنون أباتاتهم كبركو سلازي بأنا ما أنت خبريو تسأجان تحيلن سلطانن ذهبنا مبار أملاخ بيسوس كريستوس كابانا كبري يسبب مالتي أفيليبي بزم خنيازي كل لسان كمسكنو كل بركدما يسوع قويتا مخانو ما أنت خمنيو نسول على خلو لعز بله سلام انتاي ساعة مسكلت عزيزي إمو فقادو غيري إمو خبري قبوي مبار بزي تحقوس تقب إمو خبر يسوس عمز سلس سلعي مبار اتوم ناتو سعبتي اتوم ناتو باروت نعودو يمسلو نيرو هو نايب أولوس كاب زحالة فقزيه نايب إدروس ون قرب تنكيفنا نيرنا حجي خير أول نجيل لقاس 10 شوعات كاب حموشتك 10 شعات تنبي منايو أمنت وسخنا يلومو أمنت موسى هيكونكم من زدليكم كلهم كلنا نري كنت فرع أدري تأكل كاب زي أبير استقبلكم أنت اللي أتكم سي أخنتي عيلو نحر حدا من السلامة سيلله حدا بارياز اللي هو ويس أب حرشة استوافره مش مسألة نعا كوفبل بلا ستة يبلي
وكوادا نعا أدال ولي مقبي تعاتيك أدما كسعز بلع نستن أقل قلني دا يكون نزبلو سخاتكم كا زتعززكم وزبلي مش قبركم نحنا زين تك امباروتنا تخنقبرو زقبعنا ينا زقبرنا بلو كبلهم كله نري سلازي كله خبري كم حدا باروت كوينو نقول تاخا خبرو أو أتما تزاري بلو بدحري أخي أتوم كبري كوز تقبؤهم 10 لمس أمات دما أو تتقيسن 10 لمس أمات ناب كتما خاط تخلو توغاني فمو سلمتاي ناب كتما خاط توغاني فمو لمس أمات كابت حبرتسب وصيوم أبتي وصاي نايتا ختما إيوم سوغوغو نيرو سلازي يسوع ناب كتما خاط تخلو زوم بوردت كاب حبرتسب تقليلهم زلو سبات مسنصهم مالت كيدو رئيسهم نخانا رئيو مسبلهم ناخدو خلو أمن قدي نسيهم قنت فلط ليهم حدث رأيو كبر خب تمليسو زنصوص 10 دا يكونون بزي كذا حدث بأي كبر خب تملسي ولا حدا يلني اتزهب عماتي تزقبل عماتي أبزلو زمننا زلنا تقبلهم كاب እግዚአብሔር كبرنا أملاخ زيهبو بس እግዚአብሔር زهابهم حيلن ጸጋን አገልግሎም كبر እግዚአብሔር ዝሰርቁ زمننا زلنا ስለዚህ እዚ ትምህርት እዚ ከናግፈና ምእንቲ ክእልሲ እዚ ሓቂ እዚ ሎሚ ናባኺ ናባና ይሰግራሉ ይሐልፋሉ ስለዚህ ኣብ ሉቃስ 17 ዘንበብክዎ ኣብኡ እዚ ርኢና ኣለና ካብ 5 ክሳብ 19 ብፍላይ ናይቶም ለምጻማት ክንርኢ ቁጽሪ 14 ንስሪእዎም ኪዱ ርእስኹም ንኻህናት ኣርእዩ በሎም ኮነ ኸዓ ክኸዱ ከለዉ ነጽሁ ከባታቶም ሓደ ኸዓ ከም ዝሓወየ ምስ ረአየ ድምፁ ዓዋ ኣቢሉ ንኣምላኽ እናመስገነ ተመልሰ ድምፁ ዓዋ ኣቢሉ ንኣምላኽ እናመስገነ ተመልሰ እናመስገኖ ኸዓ ኣብ እግሩ ብገጹ ተደፊኡ ናይ ኣኽብሮት ኣገባቢ ኣብ እስራኤላውያን ንሓደ ዘገልግሎም ከምኡ ክገብሩ ንሱ ኸዓ ሳምራዊ እዩ ይብለን ሎሚ ኣብ ቤት ኣምላኽ ዘሎ ኣማኒ ዝብል ዝዕምጾ ይበዝሕ እዚ ሳምራዊ ማለት ከም ሓደ ዓለማዊ ረአዩ እቶም ምንም ካብ ጎይታን ናይ ጎይታን ዘይፈልጡ ንሳቶም ዝሕሽሉ ሰዓት በጽሕሉ ስለዚ ሳምራዊ ይብለና እንታይ ኢየሱስ ግና ዝነጹስ 10 ደይኮን እቶም 9 ደኣ ኣበይ ኣለዉ ብጀካ እዚ ካልእ ዝዓልየቱስ ንኣምላኽ ክብሪ ክህብ ተመልሰዶ የልቦን ኢሉ መለሰ ድሓር ከዓ ተንስ እሞ ኪድ እምነትካ ኣሕወየትካ በሎ ይብለና ስለዚ ክብሪ ኸይንሰርቕ እዩ መጽሓፍ ቅዱስ ዝምህረና እምበኣር ኣብ ግብሪ ሃዋርያት ሳልሳይ ምዕራፍ ካብ 1 እስከ 16 ንመጀመርያ ግዜ ኣብ ቤት መቕደስ ዝነበረ ሓንካስ ኮይኑ ተወለደ ቆራይ ጴጥሮስ ብስም ኢየሱስ ክርስቶስ ተንስ ወርቅን ብሩርን የብለይ ምስ በሎ ብኡኡ ብድዲሉ ኣካሪቱ ሒዙ ደዋ ኣቢልዎ ጸኒዑ ድማ ስር እናበለ ናብ ቤት መቕደስ ኣብቲ ገበላ ኣትዩ ንኣምላኽ እናመስገነ ኩሉ ሰብ ኣጒጉ ምስ ረአዮ ኩሉ ሰብ ናብ ጴጥሮስን ናብ ዮሃንስን እናጠመተ ክግረም ጀሚሩ ኣቱም ሰባት ስለምንታይ ብገዛእ ጽድቅናን ብገዛእ ሓይልናን ነዚ ከም ዝገበርናዮ ናባና ትጥምቱ ነትን ስኻትኩም ዝሰቐልኩምዎ ኣምላኽ ንዑ ኣኽቢርዎይ እቲ ዝኸበረ ስሙ ብመንፈስ ቅዱስ ዝሃበና ሓይሊ ብመንፈስ ቅዱስ ዝሸመና ስልጣን ናይ ስሙ ስልጣን እዩ እዚ ገይርዎ ዘሎ እዩ ምክንያቱ ጎይታ ናብ ሰማይ ክዓርግ ከሎ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂቡን ኣሎ ስለዚ ኪዱ እዩ ዝበለ በቲ ናቱ ስልጣን ዴሊጌትድ ኮይኖም ተወኪሎም እዮም ብስሙ ዝዓዩ ዘለዉ እምበር እቲ ሓይሊ ዝገብር ዘሎ ስሙ እዮም بسمو مؤمن نسبزي ملوطعنا هابتو إلو كأمن كله بطرس نري معرف 14 فقدي شمونتك 15 انتايبل أو قدما بطرس يو ززارب مو انتايبل إنيا إلو يسوس كريستوس يحويك الله
يبل سكنا نببو قبل هواريات 14 كاب شمون تخس 15 سكنا نببو أو نهيوتنا زخون ممرحن حقن تنبيرو له كاب قطري 14 أتوم أبي يرساليم زلوا حواريات كا سماريا قال أملاح كم تقبلت مسمعوا نبيتروسن يوحنسن سردلهم بسم قويتنا يس كريستوس رايد أتتأمي قوم نبرو مبر منفس قدس أب حدا خباتاتهم أي وردن نبرو مو يقريتا معراف 14 فقدي شمونت يقريتا حارسب أي أعقارو زموتي كاب كرس أديو جميرو زمهمنه تزاويلو كوا زي فلت عبل استرا تقميطو نبره نسو باولوس يقريتا كزارب كله سمعه باولوس دما توكيرو طموتمو امنت كم زلاتو ريو عاويلو تخيلكا بغاركا دوبل بلو بديلو خا تزاوره شعوتهم حزبي باولوس غبرو مسرايو دمصوم عوابيلوم بزربا ليقاونيا امالختي بارعيا سغا نابانا وريدوم نابلو نبرناباس ناي أمالختهم شم نبأولس دما ناي أمالختهم شم يهبوهم أولس كن كم زيبل أو قطري 4 جناخي أولسن برناباسن اتهم هواريا ازم السمعو كداونتهم قددو الناج قدرو خا نباتاتهم وييو النابلو اتمسب لمنتايز نغر زتغبرو نحنا دما كما خاتكم زفطرتنا سب إنا نحنا دما كما خاتكم زفطرتنا سب إنا كاب زخمت نجر نابت سماين مدرن بحرن أباتاتن زلو كله زفطره هياو أملاح كتملسو نبسركم علينا كما خاتكم زفطرتنا سبينا كبرو خلو نري مبارح واتي عمز حب قدوس بزحات أقلقلتي بزنا جرزي تقولي أمي حدا خبأتهم موسى زابير بتر سلطان هبوه مجمريا تابتري يترو حمو زغاسيلا أباقي عنيرا كرهبو خلو أبزاز آت معراف سلسته إذا سبزي نزابتر زي أحيزو كابان اليو ناب قبسي اللي كاكاللهم مسبولو أنا كيدني مسبولو تمرتت أمرات بمقبار مسخا خوينا خعي إلوه حانتا إلوه زاب إيد كازلان تايلو بتري إلوه نام مدر دربيا إلوه دربيوه تمنك أخوينا بعل عليو حزو إلوه بالحريت بجرو حزوه مالتي ندقنا بتر خوينا زاب بتر زي آجن بتر أملاخ تباهيلا أب زساعات معرف 4 تتقيسالا بزابت رزيئة بزحت أمرات غير ماي كاب كوحي بزابت رزيئة بزحت أمرات زغبرو أب قبس دما بزابت رزيئة زاسبت أنزيئة زابت رزيئة أبيت نقرات غيرها سالا اكزيابير أمون كوين دما موسي أموني مو أمون كوين دما أقلقلوه أب زهولك معرف 10 تخلتي موسي بارياي أموني لوه أب إبراويان سالساي معرف موسى أموني لوه جن حنت معانتي سيدو أب زهولك معرف 10 نتي قدم حجي وقعيو زبولو مو ماي زوص الله بتري حيزكا كيدي لوه مسكده أتوم حزبي مسؤول سعبو زنبرو أزيوم على وينياتات سلز نبرو سلز قطعوه نابتي كوحي خيدو تزاربوه إلوهم كنسو نساتهم قنا بفلاي موسى نتخوحي كلتا جزي وقعو يزبلنا نعاي سلازي قدسكمني بعيد ما سلازي آمنكم دحرجي نسخان حوخان نبكن أنا يتأتون يخميلو أزي قال زي أب زسعات معرف أب زداقم يقريتا معرف 30 كلتن أب تمود داتا تقصد له بزعبا موسى كقولت أخلو انتايلو زداقم يبلع له معرف 30 كلتن أب تمود داتا زلو كلتة تقصتات ويدما صحوفات اندحرئنا كم زيبل تي كاب 30 حدن كاب 4 شمونتن كبوه
እግዚአብሔር ድማ በታም ዓልትቲ አን ሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ናብዚ ኣብ መንጽር ያሪኮ አምድሩ ሞዓብ ዘሎ ኸረን ዓባሪም ናብ ከረን ኔቦ ደይብ እሞ ነታ አነ እንደቅ እስራኤል ንርስ ዝህቦም ምድሪ ከነአን ረአያ ከምታ አሮን ሓውኻ ኣብ ከረን ሁር ዝሞተ ናብ ህዝቡ ከዓ እተኣከበ ንስኻ ድማ ኣብቲ እቲ ድይቦ ከረን ሙት ናብ ህዝብኻን እውን ተኣከብ እዚ ኢልዎ ኣብ ማይ መሪባ ኣብ ቃዴስ ኣብ በረኻ ሲን ኣብ ማእከል ደቂ እስራኤል ስለ ዝዓመፅኩምኒ ኣብ ማእከል ደቂ እስራኤል ስለ ዝዓመፅኩምኒ ኣብ ማእከል ደቂ እስራኤል ከዓ ስለ ዘይቀደስኩምኒ እዩ ዝብል ቃል ንረክብ እዛ በትሪ እዚኣሲ ኣብ ዘፀአት ካብቲ በትሪ ናይ የትሮ ዝነበረት እግዚአብሔር ሓራውፂዎ ካብቲ ምጉሳይ ናይ የትሮ ስለዚ ክልእከካ ምስ በሎ ናይ ገዛእ ርእሱ በትሪ ኮይና ደርቢያ ኢልዎ ደርቢዋ ተመንክዓ ኮይና ስለዚ ብዘሎ ሓጢአቱ እግዚአብሔር ይቅረ ኢልሉ ከም ብሓድሽ ከም ተረከቦ እዩ ዘመልክት ሞይትና ከም ተንሳእና ኣካላትና ምስ ክርስቶስ ሞይቱ ካብ ተንስእሲ ኣካላት ክርስቶስ ይኸውን እሞ ከምቲ ኣካላትና ሰይጣን ንኣፅዋር ዓመፃ ዝጥቀመሉ ዝነበረ ንኣፅዋር ጽድቂ ጎይታ ክትጥቀመሉ ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብልን በቲ ንሱ ዝገበሮ ጌርና ነረክቦ ማለት እዩ ንሱ ህያዋን ጌሩና እሞ ካብኡ ንንየው ኣካላትና ናይ ገዛእ ርእስና ኣይኮነን በዛ ኣካላትና እንተ ደኣ ግብሪ ዓመፃ ንገብር ኮይና ኣፅዋር ዓመፃ ንጥቀመሉ እንተኮይና ብኣፍና ንዕምፅ ብኢድና ንዕምፅ ብእግርና ንዕምፅ ብሓሳብና ንዕምፅ እንተኮይና እግዚአብሔር ክብረቱ ተሰሪቁሎ ማለት እዩ ስለዚ ኣብ ዘፀአት 4 ምዕራፍ ቁፅሪ 20 እንተንቢብኩማ በትሪ ኣምላኽ ሒዙ ናብ ግብፂ ተመልሰ ይብለና ስለዚ እታ በትሪ ናይ ኣምላኽ እያ በዛ በትሪ እዚኣ ግን ንሕና ዶ ማይ ከነውፃልኩም ኢና ክብል ከሎ ንርኢ ካልኣይ ዘይምእዛዙ ንኣምላኽ ፍሉይ ገይሩ ኣየረኣዮን እሞ በዚ ምክንያት እዚ ዓመፃ ተመቓሊ ኮይኑ ስለዚ ዓመፅኩምኒ ክብል ከሎ ንርኢ ኣቱም ሰባት ኣገልጋሎ ኮይንካ ብዘይ ዓመፃ ነፃ ክትወፅእ ከመይ ዝበለ ዕድል እዩ እግዚአብሔር ግና ዘይንዕምፅ ክንከውን ክብረቱ ንኻልእ ከም ዘይህብ ሎሚ ይነግረኩም ኣለኹ ስለዚ ኣብ መዝሙር ዳዊት 106 ብዛዕባ ሙሴ ክዛረብ ከሎ ከዘንትወሉ ከሎ 106 ቁፅሪ 32 33 መዝሙረ ዳዊት 106 ቁፅሪ 32 33 ከምዚ ይብል ብዛዕባ ሙሴ ክዛረብ ከሎ እዚ ብሩኽ ናይ ኣምላኽ ሰብ እዚ ትሑት ናይ ኣምላኽ ሰብ እዚ እሙን ናይ ኣምላኽ ሰብ በዛ ሓንቲ ዝዓመፃ ምክንያት ከነኣን ከይኣቱ ክኽልከል ከሎ ምስ ሓዉ ንርኢ ማለት እዩ መዝሙር ዳዊት 106 ካብ 32 ዘሎ ከምዚ ይብል 32 33 ኣብ ማይ መሪባ ድማ ኣኾረይዎ ሙሴ እውን ብሰሮም ተጎድአ ንመንፈሱ አንጸርጽሮምዎ ነበሩ እሞ ብኸናፍሩ ዕሽነት ተዛረበ ስለዚ ኣነ ዝብል ቋንቋ ዝጥቀም ሰብ ኩሉ ዘረባ ዕሽነት ይዛረብ ዘሎ ኣነ ተብዝሕ እንተኾንካ ኣነ ትብል እንተኾንካ ኣነ ገለ ዘይኮነ ይሓርዩ ኣነ ዝብል እግዚአብሔር ጥራይ ከምቲ ኣብ መበገሲ ትምህርትና ኣነ እግዚአብሔር እየ ክብረተይ ንኻልእ ምስጋናይ ድማ ንጽሩብ ምስልታት ኣይህብን እየ ክብል ከሎ ንርኢ እምበር ምዕሻው እንታይ ከም ዝኾነ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 11 እንተሪኢኹሞ ሃዋርያ ጳውሎስ እቲ ጎይታ ብኡ ዝገበሮ ኩሉ ገዲፉስ ሰብ ቆሮንጦስ ኣብ ውድድር ስለ ዘእተውዎ እቶም ብሉፃት ሃዋርያት ኢና ዝብሉ ሰባት ከዓ ንሳቶም ስለ ዘደናገርዎም ንሰብ ቆሮንጦስ ኣቶም ሰባት ካብቶም ብሉፃት ኢና ኢሎም ምሳኻትኩም ዘለው ዝምክሕሉ ካብኣቶም ዶ ኣነ ይሓምቕ እየ ኢሉስ ብዛዕባ ገዛእ ርእሱ በቲ ንሶም ንርእሶም ዝንእልዎ መጠን ንርእሱ ብዛዕባ ርእሱ ክዛረብ ከሎ ዘረባ ዕሽነት ክዛረብ ከሎ ንርኢ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 11 እንታይ ይብል መሲልኩም ካልኣይ ቆሮንጦስ 11 ካብ ቁፅሪ 15 ብ16 አንብቦ ከም በሓድሽ እብል ኣለኹ ሓደ እኳ
عشا كم زخونكو أيم سلو أنت زي كونس أناون قالوا قرب ما أنتي كمكح كم عشا غيركم تقبلوني إلو سلازي زمكح بجزي أبير مكح يتمرتنا مو عملت أسأل أكا جزي أبير أملاح كادما حلفا بصوتك بزيت حقوسك أب أكا يتمرتنا مو سلازي هواري أب أولوس أتي زمكح حل زبالي كتصبصب جميرو ولا تقوي تابو أزقبورو خيترفون كمكح كله نري سلام انتاي عشا يعيشوكا نبقى نموسي أنت رمو نبرمو بخنافرو شنة تزاربي أولوسون سكي زربا عشا خزاربي له أقصر عسران سلستن سكن رأيه ورد لنا انتاي بلاو أقلقل تخرستوس ديوم تمسخون تندوهم زلهم إلو أنوني أقلقل تخرستوس ديوم كم تقلوا لي الزارب زلهم أنا قبلت أمي بسعر حلف زلني بما أسرت حلف زلني النابلة بزعبا رأسو أنا النابلة زوريو نريلنا أما جرش تاقن حيلي بدا خميس بتصموت أقاي أخلك كايلو وإمو أو قصري معرف عسرت خلت قصر عسرت حدا سقري لنا انترينا منامن اكوا خنسي كابتم بلوصات حوارياتنا يلوم رؤسهم السميو بقالوا اكوا احمقني نسخاتكم قنا كتنقدوا متقبعكم نيرو انا قنا عشي قنا خنسخاتكم يخوم قدي زبالكمني يبلنا سلاز ربع عشا قديفنا قويتاز قبرونا أملاح كبرنا حبنا بزي نأملاح ملوك كبر خنهبو كاب عامس أخن دحن تماهرنا لنا ويتا يباركم صوغي يبزحلكم آمين